ناظرين عوامي نيوز ۾ خبرن جو سلسلو جاري آهي. هن وقت اسين توهان کي گهوٽڪي مان خبر ڏيندا هلون ته گهوٽڪي ۾ شهري احتياط پاران گهوٽڪي ۾ وڌندڙ بدامني تي احتجاجي تحريڪ شروع ڪئي وئي آهي جنهن بعد شهري احتياط پاران احتجاج جو سڏ ڏنو ويو آهي. احتجاج شروع ٿيڻ کان پهرين D S P Ghotki Hafiz Abdul Qadir Chachar پاران شهري احتياط جي اڳواڻ الله وسايو گهوٽو، لالا قيصر زمان پٺاڻ ۽ ٻين سان ڳالهيون ڪري شهري احتياط جا سمورا مسئلا حل ڪرڻ جي خاطري ڪرائيندي ڊي ايس پي آفيس ۾ ڳالهين لاء دعوت ڏني وئي، جنهن بعد شهري احتياط جي اڳواڻن احتجاج ختم ڪرڻ جو اعلان ڪيو. انهي موقعي تي خطاب ڪندي شهري احتياط جي چيئرمين الله وسايو گهوٽو، لالا قيصر زمان پٺاڻ چيو ته اسان هميشه شهرين جي حقن لاء جدوجهد ڪئي ۽ شهرين جي حقن لاء ڪڏهن به قرباني ڏيڻ کان انڪار نه ڪنداسين. انهي موقعي تي D S P Hafiz Abdul Qadir Chachar شهري احتياط جي اڳواڻن کي يقين ڏياريو آهي ته چوري ۽ ٻين ڏوهن ۾ ملوث ماڻهن کي جلد گرفتار ڪيو ويندو، شهرين کي تحفظ فراهم ڪرڻ اسان جي ذميواري هوندي. مزيد خبرون اور تفصيلات ڪي ليي وزٽ ڪرين هماري ويب سائيٽ www.awamiNewsHD.com.